Foto Asî sunar. حاجی کامل و حوال می حمید محمودا محمیدا. سلام محمد سرچاو. Diyariya Biragê min Dawudê Hecî Mihemed bi Xwedê çavê bi govendiya Emîn Dîsa diyariya Dawud bi Xwedê çavê Xalê xwe kiriye diyarî gelek spas. Hollywood. حاجی کامل 400 میلیون مونا خواده چه به مالبات صابه یاری خود تمر و به خود چه به عشیره بیا چه به خود چه به سر بده و به یاری سپاس. شربانو شربانو شربانو.